پیو جندے مقدم راول ہے بدلوہ حضور کا مخکڑو التنویلو دویم آباد کی اعتبار واغ تی جکم وحی سر راغلی کمالے چی وحی دلیل نہیں ناغامر شرعی نشی کرے دا کتاب الایمان دا مشتمل لے پو وصلی خباب وان اور طول باب الایمان سر متعلق تعلق طریقے سوائم ندارنگ دا وصلی خباب مشتمل لی پو قول پات پنزو حدیثو اور چاش مار دیا ذکر نشپکش پیتے ہوئے لی پری کی بسم اللہ الرحمن الرحیم کی دو نسخے دیا بعض نسخوں کی بسم اللہ مقدم دب کتاب الایمان دا بنا دا باغ امام بخاری ولیکل شروع کولا دا کتاب الایمان مخ کے بسم اللہ ولیکلا عام نسخوں کی کتاب الایمان مقدم دے بسم اللہ بنا پدی امام بخاری صرف کتاب الایمان اولی کن احادیث الان لکل پاغرد چھٹی اکڑا بل وقت شورو کو لپا ابواب ناغے شورو کو بسم اللہ الرحمن الرحیم امخی و تمہید مقدمہ وبارد ایمان کی اغدار جی ایمان و لغت کی ماخوذ دے رامین یا امنون امن ستوی بے خوفی اور دارنگ اعتماد قول کما امنتکم علی اخیہ من قبل امن یا امنو سی اعتماد و باور اس کو ایمان کی جواب افعال لے دیگر اصل لغتاً تصدیق دے کر اس راضی و باور کول جدید معنی مجرد سر مناسبت واضح ہے اور تصدیق کی میوسگی لگا اعتماد ور کولی دے خبری کی جرے گما دستا خلاف نہ کم معنی لغوی مجرد پر معقول یا ایمان پر لغتی عربی کی کمان دنب سے تصدیق کرے اور خبر کب خیر کی کب شر کی تو دنیا بکارون کی اور دین کارونوں کی اور آغینم تعبیر کے دیشی پہ باور کولو وثوق اور اعتماد قرآن کریم کے اکثر مستعمل شعر پلام سرا اور تک کی معنی لغوی مراد دا افتتبعون یؤمن لکم یا موسیٰ علیہ السلام تئی چلن نؤمن لکا یا زمین نبی صلی اللہ علیہ وسلم بصفت کی یؤمن باللہ و یؤمن للمؤمنین قرآن تک لام ویلے نال تمانا لغوی مراد یا نفس تصدیق و باور اور وثوق و اعتماد کرے کل جمانہ شرعی مرادی قرآن کریم کے عام طور پائے بس بے استعمال کری ایمان باللہ یؤمن باللہ والیوم الآخر یا قرآن کریم ایمان شرعی کل ہمویل پر بیسر ذکر کرے بیسر ذکر کرے دا تفصیل کری دا مومن بھی یا بعض ذکر کری یا دیر ذکر کری ہو لیکن مومن بھی ذکر کری کہ تصدیق باللہ تصدیق پر قیامت تو ملائکو پر رسول پر کتابوں اور کل راسی یہ بینے ذکر کری لیکن ایمان شرعی مراد
اغسل لگا ان الذین آمنوا وعملوا الصالحات بشر الذین آمنوا وعملوا الصالحات یا کله ویل کیا الذین آمنوا دغه کی ایمان شرعی مراد دے کہ داخل لی با کے ټول مومن بھی نہ ایمان شرعی ایمان په شرع کې بیا څه ته وایي پدې کې یو محل خدای اتفاق دے اجماع ټول اهل علم اهل سنت و جماعت کی او غیر دی سلف دی او غیر سلف دی هغه و ایمان ویل کی تصدیق بما جاء به النبی صلی الله علیه وسلم تصدیق بعض چیزوں کہ رسول اللہ علیہ وسلم بائے رات دل کڑی پس سے رات دل کڑی بقرآن وحی جلی یا حدیث یا وحی خفیہ داغی تصدیق دا ایمان شرعی ہوئی اور تصدیق طبعا عرف کی مرتبہ یقین ہوئی میں بائے بانی یقین قول پداس طریقہ سے لا یزول بتشکیک المشکک تصدیق عمدہ سے مقام ترسیجری حاجی شک پائے کہ نہ راجی تو دلیل آیت سے رجی قرآن کریم کی ہوئی جو مومنان آکسان چیمان راوڑے ولم یرتاب پائے کہ اس رقید لگولے سورہ حجرات کی چی ارتیاب و شک پکی نہیں گیا اور بڑی کے بعد علم لفظ لگولے کہ تصدیق بما جاء به النبی صلی اللہ علیہ وسلم وعلم بالضرورہ کم سیزونا جہاں معلوم میں بالضرورہ ضرورت اصل کے حال تک یقین کا ہوئی یقین سر معلوم برابر خبر رکھا گا امور متواتری کا مشہوری لیکن معلوم منتقطعا ضرورت کی قطع تھا قید بگولی لگئی دیکھ جکم امور آغا قطعیت سر ثابت نہیں صرف ظنیت سر ثابت ہی امور ظنیہ و منلو تو ایمان نے ویلی کی اگر جکل بھی ایمان اطلاق کی خواہ ایمان شرعی پورا نہیں امور ظنیہ منل ادعو جزائے علماء دائی مسلک دارے چی ظنیات پہ ایمان کے نش بیش کر ایمان یقین تو یقین پہ ظنیات بننا اصلی کا دا قولم ٹھیک دے جکم سیزونا چاہ پہ یقین سر نہیں ثابت دکھ جبائے کہ مثلا لگا دلیل ظنی باغیبانی اداغی منلو تو ایمان نے ویلی بدائے مطلب دار کاغی اور سڑے نہ منی نہ کافر نہیں حقیقتا آقا امور قطعیہ بیاسی شیرے آخدے قرآن کریم برحان من اللہ دارنگا حدیث پر درجہ تواتر کی پر درجہ شہرت کی دارنگا حدیث خبر واحد جہاں مختف بالقرائن رائے دبارہ نور ڈیر قرائن مختف بالقرائن کو امور شریعوں کی دارے لگ دے وقت کی جو خبر واحد دے جاغر ٹولو اصحاب الحدیث را نقل کری یا اکثر ہو یہ حدیث دے جوامع نقل کرے سنن نقل کری مسانیدم ټولو اتفاق کړي د هغې په تخریج باندې دغه خبر واحد چرې دا هم قطعي دی مقدر پیدا کړي او دومره دی چې بری کې خامخا فرق دی کم قطعیت چې په قرآن کریم کې دی دغسې قطعیت په حدیث کې نشته دی که تواتري که مشهوري او که خبر واحد په بعض صورت اطلاق په دواړو باندې د قطعیت کېدی شي او دې پر خو اتفاق شي چې ایمان په شرع کې ویل کی تصدیق او یقین تا تصدیق یقین چې دا عمل دی د قلب فعل دی د قلب
قرآن کریم کی مکل ہدایت اشارہ کرے جو قلبہ مطمئن بالایمان دارنگ لم تؤمن قلوبہم معلوم ہے ایمان اول صفت کے بعد قلب تو اتفاق دے اور بسی دویم خبرہ اقدار چی اقرار اعتراف ددی سرا آئے شد دے یا شطر دے داغی بارکیم دائے علماء دو قول جی چاولی چی ایمان سرد لگا تصدیق دے رکن نے نظاریں گے اقرار ہم پائے کہ شطر دے معنی جز دے وہ بیا ہم دے کی وہ فرق تھا ایمان کی تصدیق داسی جز دے کہ بالکل انفصال نہ قبل ہر جی اقرار دے دیم شرط خودے نہ شطر دے جز لیکن پحالت دے اکراہ کی دے سقوط قبل کیونکہ اقرار مجیہ وسڑی راشی تو پزڑے کی تصدیقی اور بجوبان اقرار ایمان نہ کی بلکہ اقرار کفر کی تو بڑے بانے ایمان نہ ظاہر کی گا دغدے کے اقرار ساقط شو لیکن پعذر دے اقرار بانے ساقط شو اور بعض اہل علم ویلی جنا اقرار چیزا شرط دے صرف دے اجراء احکام شرعیہ دا پارا اور دارنگی دے شرط دے بوقت طلب کی ایمان حاصل کی تصدیق دا قلب دوئی لیکن شرعی احکام و اصولی علیہ جاری کی جن کو ضرورن خبر نہیں ہو کچھ اقرارو کی کریں اقرارو کی جامنت باللہ لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ ویا زمین پنی میں دے پر احکام شریعہ سر مکلف کاسی بزرے کی تصدیقی لیکن اقرار نہیں کری مثال سے لگا ابو طالب یاداریں گے فرعون اور سے قندان خصوم جہدو بیا اور سے قندان خصوم ظلم ولوا ذل کے اگر کدائی یقین ہو لیکن مقابل کے اقرار نہ بلکہ انکار ہو بدبان احکامی شریعہ ہو سنسی مرتب کے رہتا اقرار شرط دے دپار اجراء احکامی شرعیہ دارنگی اقرار شرط دے وقت طلب کی کلچی مطالبہ وشی دے اسڑی چت مومن ہو کنا کدے پدا وقت کی اقرار ان کی نہ دے وہ مومن نہیں احکامی شریعت ایمان پر نہیں جاری کی کلچی اقرار کی دے مومن شر اور پسید بے مقام دے عمل عمل پر ایمان کے معنی تصدیق شرعی کی آئے جز حیثیت دری ہو کنا ندی کے اختلاف دیں پنیز اکثروں عمل جز دپار تصدیق دے دپار ایمان کیا محدثین دی کا معتزلہ دی اور کا خوارج دی ہر سی احناف دی یا مرجع دی ناغی وی جنا عمل چرے دا جز دا ایمان نہ لیکن بڑے مقام کی بیام فرق دے کہ احناف سرنگی جز نہ ہوئی اور مرجعی مابین کے بفرق ہوئی احناف ہوئی جز دا ایمان نہ لیکن کمال دا ایمان پر عمل سر راضی اور دارنگی ثواب و عذاب پر عمل بانے مرتب کی اور چی مرجعی دی اغی ہوئی عمل تے سے تیرا اعتبار نشتا کمال دا ایمان یا دارنگی ثواب و عذاب پر عمل نہیں مرتب دائی پنیزبان ناغوی کا اعمال کی اس طرح سے تعبدن بکئی دائب ایمان سے تعلق نہیں دادا مرجع و مسلک بھائی او کم کسان سیداوی جز دے
نام ویل چیو کو سلف صالحین مسلک بل د معتزلہ و بل د خوارج، لیکن دائی په مابین کې فرق دی. اغدار خوارج ہوئی چې عمل داسې جز دی په طریقه د رکنیت لکه څنګه چې تصدیق ہو چې په انتفاع د عمل سره به انتفاع د ایمان راځي او کافر کیږي به، او معتزله وی انتفاع د ایمان به پې راشي خو لیکن کفر پہ نہ ثابتی، کفر تعریف پہ نہیں صادق، نو دی دائی منزلہ ہوئی منزلتم بین الایمان والکفر، نہ مومن دے نہ کافر، اور ہر چیز سلف صالحین دی نائی جز دے پری طریقہ سے زیادت نقصان پیدا کی، اگرچہ پہ انتفاع عمل سر بہ انتفاع ایمان نہ راضی، صرف انتفاع کمال ایمان براج پدی کی اوبل ڈل رائے تک کرامیہ ہوئی ای صرف اول خبر کراغوی ایمان پدی کی اڑو تصدیق شرط نہ ہے بلکہ صرف اقرار ایمان آغا خودیر شاز قول دائی اس تفصیل دری مذاہب ہوا رہے ہیں تو صرف ما بالفرق ہوں بیان کر. مذہب اول د سلف صالحین غدار کی ایمان تصدیق دے بالقلب، اقرار دے باللسان، عمل دے بالارکان، پداس طریقہ شبائے مرتب کی زیادت و نقصان، لیکن پہ انتفاع عمل بہ انتفاع ایمان نہ راج. دا خبر امام بخاری و ثابتی پر ټول کتاب. دویم قول دے رام نور اہل سنت والجماعت، اور غدا احنافم قول دے عقیداوی چی ایمان سے تصدیق دے بالقلب اور اقرارم دے علی سبیل الشطر و اویل شرط، اور عمل پائے کہ نہ داخل، اگرچہ عمل بانے بنا جی ثواب و عذاب دائی دا برا دل دی سبرازی. قدریم قول شبیاد مرجیاؤ چاہے وہ ایمان تصدیق دے بالقلب اقرار دے لیکن عمل تحس اعتبار نشتا، نہ نفین نہ ثبوتن، نہ پہ اعتبار دا ثواب و دا کمال، نہ پہ اعتبار دا نقصان و دا عقاب، اس قسم نشتا اعتبار. دا مسلک دی دا مرجیاؤ. ادر مسلک بیاد کرامیوں ایمان صرف اقرار توئی اگر کزر خالی د تصدیق اور تقدیر ہے. گردانی میری جو بزرگ کی انکاری، بزرگ کی انکاری تو منافقت ہوئی خداوی چزر خالی نہ بکی تصدیق نہ تقدیر ہو بجب اقرار کی ندائی ایمان داود نصوص شریعہ نے بالکل خلاف ہو. قول کرامیہ انضم مسلک سے معتزلہ عقیدہ ایمان تصدیق دے اقرار دے عمل بالارکان دے پداس طریقے سے بے انتفاع عمل انتفاع ایمان راضی ثبوت د کفر بے ناراض تو بوری چی جحود نہیں کڑے انکار. قبل آخری مسلک دے خوارج عقیدہ ایمان تصدیق دے اقرار دے عملم دے عملم بداسی جزیت سر بے انتفاع عمل انتفاع ایمان راضی اور ثبوت د کفر برازی. دابد باب کے مذاہب مشہور دی پری کی بیابل مسئلہ مرجع اصل علماء لکری جرات و قسموں یو مرجع کا پمانا لغوی بانے قریب چاغی تاخیر دا عمل کئی دا تصدیق و اقرار لیکن عمل طبیعہ میں اعتبار اور کئی
پدی مانا باندې ارجاء په احناف کشتره نمخ کی بعض سلف و بعض علماء و احناف ته مرجع ویلی لکه پیران پیر سے کتاب دے گا نا غنیہ کے ڈلو تقسیم کړي نو مرجع چې ذکر کړی نو په مرجعو کې بیا ډېرې ډلې دي یو ډله پکې حنفیه دي ناغې نه بیا واز خلکو په احناف اعتراض شروع کړي دا مرجع بدعتیان دي داسې زیاتې کوي دا خو مرجع باوله معنی چې نفس تاخیر العمل او بل مرجع دي چې عمل ته اعتبار نه ورکوي واقعي هغه بدعتان دي د عقیدې چې قرآن اعمال صالحو ته څومره اهتمام ورکړی دي نه ورکوي دغه مرجع احناف نه دي دا نور ډلې دي صحیح بس صرف تصدیق ایمان پکار اقرار پکار ہے عمل بھی نہیں کرنا خیر جب دیکھی دا خوارج و دپارت دلائل اور خداری کی بعض اعمال دا سشتہ چراغے پر ترک بانے اطلاق دا کفر شعر ناغی ظاہر تو گوری اوگروی پتر عمل چھڑے کافر کی امام بخاری بابا ابواب روڑی دائی درد دپارا حاصل بدائی جو کفرن دون کفرن دا ہمڑا صرف اطلاق دا کفر دے مراد دائن کفر حکمی دے کفر حقیقی کو نہ دے دارنگے دا معتزلہ مسلک داغی استدلال دار ہے شاہی اعمال خام خواہ کو ایمان کی داخل دی لیکن قرآن کریم اغوی جنت دپارا گور ایمان نیک عمل دواړه شرط کړي کا جنت دپارا آمنوا وعملوا الصالحات ناغي داوی چې دغه ولی شرط کړي ځکه چې بغیر د عمل نه نجات نه حاصلي نو معلوم دی مؤمن نه دی کافر خو ځکه نه چې کفر ایو انکار کی انکار نه کړي لیکن داغی جواب د اہل سنت طرف نہ دارے کہ قرآن کم دے د جزا د جنت دپار ایمان و عمل صالح دوار شرط کړي هغه خو دخول اوله دپار شرط کړي دخول اوله دپار موږ وایي چې ایمان کامل شرط دی نفس جنت دپارا صرف ایمان قرآن زے بزے ذکر کړي صرف ایمان بغیر دا عمل نه اہل سنت مسلک پائے کی احناف مسلک اور دارنگ دا مرجع دائی دلیل آیتون دی کہ پائے کہ عمل صالح عطف کر دے پہ ایمان آمن وعمل الصالحات نائی عطف مغایرت والی کا معلوم ہے عمل صالح دی ایمان جز نہ ددی پارک مشہور جواب سلف و طرف نہ دارے کیا تفصیل دا مغایرت واڑی اور مغایرت من کل وجہ ہونے واڑی کل کل عطف دا خاص شی بعام بان اگر شدا خاص دے عام نہ مغایر ہونے دے لیکن صرف دے اہمیت دا پارے جدا ذکر کری لیکن من کان عدو للہ و ملائکتی و رسولی و جبریل و میکال جبریل تفکڑے پا ملائکوان ندا خدای نہ غیر ہونے دی کو قرآن عمل صالح ذکر کرے قصد ایمان نہ دا دلیل پہ مغایرت کلی نہیں چلے جانے بالکل غیر دے بلکہ غیر اہتمام دا پار ذکر کرے اہتمام مانے امداؤ کرے جو بغیر رائنے دخول اولا نہ حاصلی کا داری بل استدلال دار ہے کہ قرآن کلویلی چ میں عمل من الصالحات وهو مؤمن وګوره وهو مؤمنون خو حال ویلې نه حال خو هم غیر ذل حال نه نو معلوم ہے عمل صالح نہ ایمان بالکل جدا ہے لیکن دوڑ پارے بل جواب دار ہے ابن قیم و بعض علیہ المکڑے
یو خو نفس ایمان دے یو ایمان اطلاق دے نو د اطلاقاتو کې اصل کې فرق دی کله ایمان چې کله ذکر شي ناغینا غم مرتبہ کامل مرادی ایمان کامل نو پائے بیا عمل اتفقینا عمل بگی داخل شکر او کلم مطلق ایمان مرادی مطلق ایمان نو پاغی پسی و عامل صالحات ذکر کے دیش نو حاصل داری چی پا ایمان کامل کی عمل صالح داخل لے لکه څنګه چې سلف صالحین او هر چې مطلق ایمان دی هغه ته تصدیق وای نو پای کې عمل صالح خو داخل نه دی تصدیق کې خو عمل نہیں داخل کړي دا فرق اصل کې د فعل اطلاقات وای نو مطلب دا چې ایمان شرعي چې پای سره نجات عند الله حاصلي هغه ایمان اصل کې مراد پای کې دا اختلاف ہو نو پائے کہ سلف صالحین لکوس دلیل راضی داغی مسلک دارے کہ تصدیق اقرار اور دارنگ عمل دادری چوزے شی دیتا ایمان معتبر شرعان ہوئی بیادی کی امام بخاری جکم ابواب راوڑی کرنے دے ابواب کے ویا گورو کل بدے مسلک د سلف صالحین ثابت ہے کل برت کیرے پا مرجیاؤ آغی سرم احناف بانے مرد راضی کل دائم مسئلہ کیو شانخکاری آئی کل برت کی پا معتزلہ کل بخوارج کل ابواب کل بدر سے باب راشی چپائے کہ داب ثابت کی چی عمل پا ایمان کی دن جز دے پتے کہ مقصد اصل کی ردی پا مرجیاؤ کل بدر سے باب روڑی چی ایمان صرف تصدیق دے اگر کا عمل کے نقصان نپاغ باب کے بدل مقصد ہی رد پا معتزلہ و بخارج ہو یاد دیجیے کہ اول باب امام بخاری روڑی اور اول باب کی دو مقصد اغدوارا مقصد ہے بدی لفظ کی ویلی چی وہ قول و فعل دایو مقصد دوبل مقصد دے وہ یزید و ینقصو لیکن باب مصدر کردے بترجمۃ الباب کی بدی لفظ کہ باب قول النبی صلی اللہ علیہ وسلم بنی الاسلام علی خمس نامک کی تراجموں کی مغیلو امام بخاری طریقہ دار ہے ترجمۃ الباب کی کلا کلا ٹکڑا دا حدیث راوی بغیر دے اسناد میں ولی دغا حدیث دا ٹکڑا اصل کی منشاد دا پاردی ترجمۃ الباب نور تشریح دے بنی الاسلام کو صبح حدیث کی راضی دا حدیث بدے بیا مسند روڑی وہ بار سورہ دا کلا ارکل چلا خم سے نوے دا خمسہ کو زمستا سزین کشتج بائے کی قول و مشتا و فعل و مشتا قول سر معنی شہادتین اور فعلشتہ معنی صلاۃ و صیام و زکوٰۃ و حج دا حدیث منشش و اصل کی ذریعے استدلال دپارا ذکر پہ دعو مرتب کرا یو داودا شو چی وہ قول و فعل بورد سلف و قول بڑے مقام کی اغبل شان دے اغب دو طریقوں یو طریقہ خدا دا کہ قول و عمل ای فعل سر عمل ذکر کرے اور دویم دائی تفصیلی داودائی چاغی ہوئی اعتقاد و قول و عمل گردی کی ستارز نشتا امام بخاری قول و فعل انوین قول سے جو اقرار شدہ اور فعل سے فعل شامل دے فعل القلب و فعل الارکان فعل دزرو چاہے تو تصدیق ہوئی
اور دارنگے فعل دان دامون چاہے اعمال ہوئے خو تعبیراتو کی فرق دینا پر تعبیر کی امام بخاری ہوئی جو شام مقلد نے زد عمل پذیبان لفظ فعل ہے ناولی اور رسوک چیزے کہ عمل ہوئی نائی قول کی تعمیم کئی چھے قول دو قسم دے یا قول الاعتقاد دے بل قول باللسان پارے سے صرف عمل امام بخاری دی دوگا دے چھے قول ہمارا صرف مشہور دارے چھے صرف قول باللسان تا ہوئی نو کہ صرف عمل نے ویلے نو بیا فعل قلبی بکی نہ داخل په عمل کې فعل ذکوي چې فعل قلبی او فعل الارکان په کې دواړه داخل شي تصدیق او عمل نو ګور درې امور شول عقیده او دارنګ تصدیق او اقرار دا تصدیق شات عقیده دا او دارنګ اقرار او عمل یہ بدی لفظ کراو سے چې قول او فعل دا قول جنہیں محدثینو اگر ډیر علماء نے نقل کرے خاص کر دی کہ ہاں اگر سنن لالکائی کتاب السنن لالکائی کہ محکمہ والا پیش کرے اور تشدد عقیدی بہترین کتاب دے بسلف کی اگر دا ډیر علماء صحابہ تابعین نے نقل کرے ایمان سر قول و فعل اقرار عقیدہ و عمل دیجے کی دویم دعوت و یزید و ینقص دویم دعوت دی سر بارے ذکر چدا مرتب دا بنے مخکنے دعوی آسنگ لگار کل چی ایمان قول لے اور دارنگ اعمال دی و تصدیق دی کم از کم درے ضعف شل کن پدے درو کی کل کمال لاشی کل نقصان نو معلوم شي کله دې کې زیاتې راځي او کله کمې نو دویمه دعوه دا شو چې ایمان چې یزید او ینقص زیاتې او کمې به کې راځي دام د سلف صالحین مسلک دے او بلکہ کی امام بخاری نے روایت دے اگر چیری کتاب کی نشتہ چاغوی زد زرگون علماء سر مقام شیخ علماء کو تابعین او بر صحابہ ادے مقام شیخ اکثر طب تابعین سرا اگر طول بدا قول کول چی ایمان یزید و ینقص دارن لالکائی بھی کتاب سننا کی 100 صفحے قریبان مشغولی کڑی اور نمونے ذکر کڑی خاص کر نمونے د صحابہ و تابعین و تبع تابعین و اہل علم کیا طول ذری قائل دی چی یزید و ینقص آئے امام ابو حنیفہ رحمہ اللہ سوئی دے بات بڑی کہ چکل تحقیق کرے علماء محققین مولانا شان ورشاد مولانا بنوری رحمہ اللہ دی دوڑ ویلی چمون امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نا دا روایت چرتن دے اور رجلی چی یزید و ینقص دا انیس سے جردار سے اور پسی اور تپلے خلق ہاں سوال پہ راجی کہ ندا فقہ اکبر کشتہ کا نا فقہ اکبر داغی جواب کرے مولانا بنوری سے کہ فقہ اکبر کو پاسل کی امام حنیفہ کتاب نے خدا و شاگرد ابو موتی بلخی اور تئی کد شاگردان کرے امام صاحبی ویلی چی ابو موتی بلخی شرڑی ضعیف رائی قذاب مرتد جاؤ دروغجن نے روایت امام مونی فضل بواسطہ نقل کے راو غلط کی مدم رضی دے پارا منشا اصل ابن عبد البر آغاز ذکر کرے کہ امام ابو حنیفہ قولداری چی عزیز و بیان خصوص اگر چاہ مالکی دے پخپلا واللہ علم چاہ احناف نہیں نقل کری او بل مذہب والے اسرے نسبت کی نپریم زمگ اعتبار نشتا کہ ابن عبد البر نقل کری گا مدعا او قول بعض علماء احناف نقل کرے امام ابو حنیفہ
داویلی چی یزیدو خدای ندی ویلی چی ینقصو دان ینقصو نقل نشتا بعض صورت کاغ ویلی یا ندی ویلی لیکن عروس تو خلق کو آپس ولی لگولے پدی وجہ لگولے نا کہ دا دویا مسئلہ خدا کو نشترے چی اعمال جز دا ایمان نہ رہتا نایوی چی اعمال جز دا ایمان نہیں نو زیادتے کمیں با بیان نہ راضی کر زیادتے کمیں خو با عمل سرائی با جز سر راضی نو گویا کی امام ابو حنیفہ اگر کدے قائل نہ ہو خدا رستن قول مستلزم شدیل رہی چی یزید و ینقصو نے انکار کی تاسی التزامن غندگی شد امام بخاری دا ثابتی جو مسلک دا سلف صالحین دا یا گور یزید و ینقصو کی بعض خلق ویلی جداد دے سلف ہو دا علماء ہو دا اختلاف شری دا اختلاف اصل اختلاف لفظی دے ایمان مراد ایمان کامل علی چپائے کہ اعمال جز دن یزید و ینقصوشتا چھ نفس ایمان تیلی نبیان نشتا لیکن دا قول دا غلط دے نزاع لفظی خوامیان خلق گئی جدے اوبل پا مطلب نہ پوئی گا اور لوڑے راغس کی دا خواہ لوی علماء دی جدی نزاع تسنگا نزاع لفظیت نہ نزاع لفظی نشتا ایمان معتبرہ شرعن دا امام ابو حنیفہ پا مسلک کی داری چی عمل پائے کی نہ جز اور سلفی چی عمل پائے کی جز دے دا خو نزاع حقیقی دا اصل کی اور بیاداری چی یزید و ینقصو کے دا قول چی چا مشہور کرے چی زیادت نقصان صرف پہ اعتبار عمل سر دے دا قول مخدوش دے امام نووی رحم اللہ وی اور دلتا امام بخاری دا قول نہ ثابتی کہ نہ زیادت و نقصان چرے پر نفس تصدیق کم راضی اور زیادت و نقصان پہ اعتبار عمل سرحم راضی پدی کو احناف مشہور کرے چنا دا ایمان تصدیق و بسیط تھے اور بسیط جو اجزا نہیں زیادہ کمیں بکن راضی بسیط والے بڑا نفس و ماہیت دے تصدیق و ماہیت نگور کا منطق تبوزین و منطق کی علماء محققین منطقیانوی چب ماہیت کے تشکیق راضی اگر چ قاضی مبارک کی ماہیت کی تشکیق نہ راضی نور علماء برت کی جدا ستر ہو گئے ماہیات کی تشکیق رادش من زیادہ کمیں نموائے تصدیق بمان یقین دا بسیط نہ دے بلکہ دیکھیں خام خواہ تفاوت راضی یو دلیل ہم بیدا پیش کو تو قرآن کی بفل ثابت یقین کے درجات کی یو دے نفس یقین دویم دے بعلم الیقین دریم دے حق الیقین سلورم دے عین الیقین اور چاہ حق الیقین عین الیقین نے اس کو کرے پر یقین کی دا سلور اجزان سلور مرتبے نشی سر معلوم ہے کہ یقین کے فرق راضی تفاوت کا ادویم خبردار شدا خبر چر یقین بسیط مسیط دے امام ابو حنیفہ په خپلم د الفاظونو مخالف و جدا بسیط مسیط دا خود منطقیانو د فلاسفو تعبیرات دا بشرع کی دل دخل مور کا حضرت علماء لکھی امام نووی لکھلی کہ زیادہ کمیں پہ یقین کی راہ بالکل بدیہی مسئلہ نن زمگ یقین آغا نہ دے چکم یقین دا ابو بکر زمگا یقین نہ دے چکم یقین دا صحابہ کرام دا بدی خبر آو کمقل سڑی چاوی زما یقین دا ابو بکر زلان یقین یو شے دا خدیر بے وقوفی نن تبلیغان موردائی سے ایمان یقین خبر ہے تو الگ یقین اشتہ نہ سو نہ یقین پر زیادتی کی کا یقین کی زیادہ راضی کا
اور دلیل شریف امام بخاری ذکر کی رسول اطمئن قلبی ایکم وزورتو ہم دے مقصد دپارہ چگورے پہ یقین کی ہم زیادہ راضی اور تصدیق کی ہم نفیل دارنگ و یزید و انقص ددے پار دے ادلہ پیش کی قرآنیہ دویم قسم دلیل حدیث مرفوع ذکر کی فلا مسند نہ بلکہ معلق دریم قسم اقوال دا صحابہ و ذکر کی دریم قسم اقوال دا تابعین و ذکر کی رجوع طریقوں میں نظام اثر ثابت ہے آیاتون ذکر کری ندام دو قسم ہے جو آیاتون چھپائے کہ لفظ زیادت دا ایمان سر مقارن ناغل ہے اور کم کم دی یزداد ایمان ما ایمانہم لا آیات بل رسول لرشا ویزداد الذین آمنوا ایمانا بل لا یکم زادت هذه ایمانا بل فاما الذین آمنوا فزادتهم ایمانا بل فخشوهم فزادهم ایمانا بل وما زادهم الا ایمانا و تسلیما دا خدای سے آیتون دی شپک چھپائے کی زیادت دا نفس ایمان سر ذکر دے دارنگی زدناہم ہدا بلایت وزید اللہ الذین اہتدوا ہدا بلایت والذین اہتدوا زادہم ہدا وآتاہم تقواہم وردا بنار پریش امام بخاری مقصد بے ادا ریچی ہدا دین اسلام ایمان نا ٹولیا شعر نا مرادف بھی اصل کی دلتا پہ اعتبار دا مصداق کا ذکر دا خدا دے نا مراد ایمان نو دام دلال کی بزیادت دا ایمان اگر چلب ایمان جس رہو دے نظر آوڑے اگر دے کی وجم دارا دایتون شرین برے کے لفظ زیادت ہی چاپ مفسرینوں خاص کر مخکنوں کے اداد مانا نہ کرے کہ پخید ایمان ازداد ایمان ما ایمان امدامان نشتا ایمان پخی دا مانا پرسو کے بس سے پنچیدان مانا شوق ازداد ایمان سکی پخی ایمان اور تیرا پخی ایمان کم تفسیر دا مانا کرے منتوخ ہے اگر سدام دینا مستظم جمق ایمان کچا کچا سش ایمان کو تصدیق ہونا تصدیق سنگ کچائی یا اخبل مقصد نگاب کی اختراضی لفظ زیادت لفظ قرآن ذکر کرے قدم کثرت سرا اور چرتب دا نبی سلم نا صحابان دا تعویل نقل نشتے چھ زیادت دا مراد دے پوخوالے نوری و سوید اللہ کتاب کی تحریف کی دا خواہن تحریف بیا اور پسید ذکر کی و حدیث مرفوع والحب فی اللہ والبغض فی اللہ دا سری من الایمان دا حدیث مرفوع رسو آئیو بل حدیث مرفوع آب رسو راضی ہاں دایو حدیث مرفوع التراوڑے بل حدیث دا قول دا صحابہ ذکر کئی قول دا صحابی رسو راضی وقال معاذ دا معاذ زنان قول دویم قول دا عبداللہ مسعود قال ابن مسعود الیقین الایمان کلو دریم قول ابن عمر سے قال ابن عمر لا يبلغ غلاب الحقیقت التقوى آخری قول عبداللہ ابن عباس قال ابن عباس شرعتا و منہاج دا سلور اقوال صحابہ کرام ذکر کری عام پر مقصد اور تابعی شرع عمر بن عبدالعزیز رحمہ اللہ دا خط ذکر کری کہ کتبا عمر بن عبدالعزیز العادی بن عادی دارنگ رسو راشی وقال مجاہد
عمر بن عبدالعزیز اور دارنگ مجاہد بڑا تابعین وګوره د قرآن آیاتونه او حدیث مرفوع او د هغې سره حدیث د صحابه او بیا حدیث د تابعین اگر چې ابتدا کې متمایلو چې ټیک د حدیث روایت د صحابي د پنی حجت ده لیکن قول د تابع حجت ہونا ہے دا صرف دل ذکر کئی اگر کا حجت نہ ہو لیکن دا قول جاری و تابعین حکم گویا کہ اشارہ کی برے کے اجماع اتفاق تھا پیاری کی حدیث مرفوع چروڑی والحب فی اللہ والبغض فی اللہ من الایمان دا حدیث مرفوع ہے اگر حدیث صحیح ہے خدمرائے چد معلق راوڑے بعض معلقات امام بخاری پخپل رسول سند ذکر کړي دل هونه ذکر کړي ولیکن دا مشهور علماء پنی چې تعلیقات د امام بخاری دا په حکم د مسندات کې دا اگر چې معلق راوړي ولیکن دا په حکم د مسند کې سند د پنی باندې ثابت دی چون کې سند کې د پنی باندې شرطونه نو موجود دی کتاب مطابق شرطونه ذکر د مسند رانوړ بلکې معلق ذکر کړ نګور من ایمان کې خو من راضی لپاره تجزی حب فی الله بغض فی الله د اجزاء د ایمان نه نو حب بغض سره د افعال قلبیه دي دا مفعال دي خو قلبی دي افعال قلبیه هم اجزاء دي د ایمان معلوم ایمان کی تجزیشتہ بلدام یو معروف و خبر ہو کہ حب کی خامخواہ درجات محبت کی دیر سی درجات کی بغض کی دیر سی درجات جو سڑے بدے اسوری لخ خوخی بل شیوے ڈیر خوخی بل بیدائن زیاد خوخی دارنگے بغض کے جو معلوم شکم اعمال افعال قلبیہ دی دن نہ پائی کی بیا ہم تشکیق شتا درجات مختلف اشتا دلیل بے عزیز و بیان قطوبانی